سلام علیکم زنده سلامت و خانواده بسر باشید. یک بار یک خشمون دخترچه شمیسو که وای کردم نصیحت کردم. دخترچه مکتب خون بود، شاگردم بسرم جنگ کنی با من جنگ کردن نمیتونم. من بسرم آدم جنگ کنی وارد کنی تو خرخشه کنی. من خیلی نگاه کردم نیستم من خاموش نیستم. و گفته ایسو خیلی گپ تانا زدی چیکار است. منم 9 سال بود که از شوهر یک بار من دیگه شوهر گفتم نمیکنم، شوهر کردن نمیخوام. لكن گپی مادرم گرفتم. شو میگم گپ مادرم چی گرفتم. لكن تانا زد. تو رشته زنی نمیگیره، تو همیشه بیوه شدی، تو از دنیا بیوه میگذری میروی، تو عالمه هستی، تو عالمه به شوهر. انا تو که میری تو راست، اما تنها میدن که تو فرزندت نیست. همیشه گپ پس بلند گپ زنگیری من خیلی استون نگاه کردم. تو چرا خاموش میشی اینجا و نمیگی خاموش گپ نمیزنی خب کیسه. گفتم گپتون تمام شد، گفتم دیلتون خالی شد، گفتم میتونم که اکن روام از پس کارم. دیگه قهرش خیست خسته من زدنش من گفتم که من نزنه که من زدن نمیتونم، من جنگ کردگی نیستم. من جنگ کردگی نیستم. گفتم اگر زنی گفتم که شما گناهگار میشین، نزنید مرا، شما مسلمان هم اصلا قرآن خون نزنید که شما گناهگار میشین. من خب کردم سکوت کردم. برای که در یک چی قصه خوندگی بودم کتاب که دو تا عرب جنگ میخورن در یک office جنگ میخورن. با یک تا عرب بسای عرب میخزه میاد. این عرب میفهمه که اومایسه کود در رو زمین میپرتویه یونبوش میکنه کشپالا میکنه گفتش او ایدر میداره میگه السلام علیکم، میگه علیکم السلام و رحمت الله و برکاته. میگه چی تو؟ میگه یونبوش کرده. میگه بشین اعوذ بالله بگو. میگه شیطان خرسانه که خیلی میگه چرت میگه تام بتان زن نه میگه شیطان خرسانه میشه مدل سی میگه. بعد یکم قصه داید اومد خب قدمی تو گفتم که اگر من زنی که من زدن نمیتونم، من جنگ کردن نمیتونم، من در حیاتم جنگ کردن نیستم. من با گپ اونم قلی گپ میزنم سخنی حق حق در شما روی راست گپ میزنم، در اودام روی راست گپ میزنم. یکی من جنگ کردن نمیتونم، دشنام دادن نمیتونم. برای اینکه من رو اینو تربیت کردم و برای اینکه دین اسلام ما رو اجازه نمیدهد. خب مادرم که چگونه به من رو نصیحت کرد وقتی که ام خشم طعنه زد. مادرم گفت که خیلی طعنه زد. مادرم گفتن که در حال شوهر کن. من همین شاگردم اکش مرا خواستگاری کرده ایستاده بود. نه گفتم بعد گشتم رفتن که خیلی بیان خواستگاری کنم میگیرم. همین وقتی دخترم شاگردم اکشون بودن. بعد گفتم چجوری نمی جیانم تربیت کردیم کلام کردیم جیانم با همراهی یگانش میسودگی است. مادرم گفتن که یگان جیان به دادت نمیرسد. یگان جیان فکر نکن که یگان جیان از پست میشود یا در برات میشود، نمیشود. گپی مادرم این نکن راست شد. روز یگان کس به کس به دو کس نمیرسد که فرزند کن انا فرزند در برات میشود. چگونه که من تو رو توقع کردم مادرم گفتم تو در برای من هستی، شما رو کردم در برای من هستی، تو رو فرزند توقع کردم. فرزند جگر است، دیگر است. گپی مادرم گفتم شوهر کردم، فرزند توقع کردم، هم گپی مادرم گفتم اطاعت کردم، هم او از طعنه او خشمون برآمدم. تو چی میشی به فرزند از دنیا میروی. از شوهر اول فرزند نکردی که تو بی‌نسل هستی. همین خمر تنازع که ما گفتم که خداوند میدونه که برای چی ما اینه که من از شوهر اولم باید که جراحی میکردن 70 میکردن در مسکو دکلا نگیرید جراحی رو. باز جراحی میکنن او مثل که مرد رو مثل که سپرماتوزویدش هم رو سپرماتوزوید گذارگوش و بند بود از شخص هم جای جراحی میکردن و با کلا نگیری با ما هم خود جدوش تمام گفتم فرزند میخوام. بعد من بود سال دیگه نخواستم شوهر کنم و مادرم اگه گوش کردم که جیان به دو داد نمیرسد. یگان جیان در برات نمیشد مگر که فرزند خود جگر دیگر الحمدلله مادرم گفتن سوی فرزند شدم. هم از تنه هم خشت بارم بیرون شدم که به میگفتن که مثل این عالمه است و بسواد است و فرزند نداره. چی فایده خوندگیش؟ نه شوهر کردم نه فرزند کردم. هم شوهر کردم خدمت خود پشتمان کردم، هم فرزند داشتم و داشتم الحمدلله. با در حال چی میگن چقانی کردم بسیاری کردم با یه بچه که دیگه شیر دادم. بچه هم برای مادر میگه در وطن از ماموری مادرش هست و این برای مادر میگه. وقتی که جستان رفتم او چه رسیانیم اومده او چه رسیانیم اومده دویده کدام اومد پیشم در آغوش گرفتم. او چه جونیم اومده میگه که هم یا او چه دارم دت او چه دارم. میگه او بچه میگه او چه میگه او چه میگه ادوکاته او چه میگه اولیما های زبان رو میدونه او چه دیمنگی مر او چه دیمنگیش میگه او بچه ای دختری ما یک سال سه ماه خورده است. لیکن من دخترچه‌م 2.5 سال شیر دادگیم، شیر میخوندگیم. بعد او بچه کم و مادرش که کار رفت گفت معلمه جان بچه مرا شیر میتین که این شیرش مادری سالم مسخره چقدر شیر میگه کو شعر لایق شعر که شیر مادر شیره جانی من است، بر تمامی درمانی من است. شیر مادر همچنان ایمنیته کودک رو بقوت میکند.
касал намешавад кӯдак теҳсил. Анан писарам касал теҳсил намешавад. Шери маро нушдаги ҳамаи модарашон. Духтарчаи марам касал машалло субҳаналло баракалло гӯям ки дер мисол шаванам хел касали вазин намешавам. Шайна одам сурхаву гриппу високи температура ҷоя мекунад ку. А духтари ма ки шава ё грипп мешавад бе температура, ёки температура мекунад бе ягон чи, як ҷудо мешавад, якҷоямаш намешавад. Ин аз иммунитет вобастагӣ дорад. Балки шир меягӯ шири модар шираи ҷони ман аст, бар тамоми дар дармони ман аст. Ширали мегӯяд ку. Ана мегӯям ҳаматон азиз. Бале. Фарзандонамонро бояд ки чӣ кунем? Тарбия хуб дем. Бояд ки назорат кунем. Бачаҷон ин гапҳоро бояд ки нагӯед. Духтарҷон ин гапҳоро бояд истеъмол накунем. Истифода набаред, истеъмол накунед дар ягон ҷо. мо дар ин кишвар омадагем, дар ин шаҳри мо ҳамаи кӯдакое ки ҳастанд, падару модарошон ҳастанд, ин падару мадарошон омадагианд инҷо. Инҷо ягон кас бепадару мадар, як таман кӯдаки мо бепадар асту, бо як ду се кас дигар. Ду се кас ҳастанд, медонам як кас дигар ба ду фарзандаш аз хешаш ҷудо шудагӣ гирифтагӣ дастиянд. Бо ҳастанд. Ягон кас боша намедонам, ду нафар ман намедонам ду нафар. Дигар ҳамашон шавҳару падару модару бобо бибиёшон қатъиян инҷоанд. Аҳли оила омадагианд инҷо. Бобошон, бибиёшон, падар, модар. Назорат бояд кунанд ку. Кӯдак биодоб меяд ку фарзанди хуб боғи падар, фарзанди бад доғи падар. Ягон гапи ноҷо гӯяд падар, модар час. Бале, медорам